اڄ اپݨی کمپنی دے طرفوں وݙا ہک انعام ݙتا ویندا پئے، قرعہ اندازی کیتی ویندی پئی ہے، تے کیویں لڳدا پئے تہاکوں؟ اچھا محسوس تھیندا پئے۔ ہاں سئیں، تہاݙے ول منہ کیوں لٹکے کھڑے ہن؟ منہ تاں لٹکسن، 5 سال تھی ڳئن ساکوں کم کریندے ہوئے، اڄ تک ٹافی دا نہیں پچھی جا۔ آپدی کمپنی دا ناں روشن کرݨ واسطے توں قرعہ اندازی پیا کروینی، اوہو وی 5 کروڑ دی۔ چلو چلو، پرچہ پاؤ۔ پرچی چا گھنوں ہے؟ چا گھنوں ہے۔ اے تے شبیر خان دا ناں ہے۔ شبیر کون ہے؟ او شبیر اپݨا جیڑھا چوکیدار ہے۔ اچھا۔ شبیرا تاں اے غریب بندہ، اونکوں ڈائریکٹ ونڄ تے ݙسیوسے تاں او تاں پاڳل تھی ویسے۔ جی ہا سئیں، انہاں دا دماغ چھٹ ویسے 5 کروڑ دا ناں سݨ تے۔ ہاں سئیں، تہاݙی ڳالھ تاں ٹھیک ہے، ہݨ کیا کیتا ونڄے؟ ہک حل ہے ہی نا، کوئی بندہ ونڄے، اونکوں ونڄ تے آرام آرام نال ݙسے۔ ڳالھ تاں صحیح ہے، اونکوں بندہ ونڄے سمجھا آوے اونکوں۔ بندہ ویسے کون سمجھاوݨ؟ اے ڳالھ ہے تاں میں ہک بندے کوں ڄاݨداں، او ہک ڈاکٹر ہے نفسیاتی، او اونکوں ونڄ تے سمجھا سڳدے۔ ٹھیک ہے سئیں، اوکوں سݙواؤ ول۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں سئیں ڈاکٹر صاحب۔ جی ہاں سئیں، جی ڈاکٹر صاحب۔ ہاں سئیں، تہاݙے کنے ہک کم ہئی۔ خیر ہووے، کیا کم ہئی؟ سر، کم ایویں ہے۔ ہاں سئیں ڈاکٹر صاحب آندے پئے۔ ٹھیک ہے۔ السلام علیکم، ڈاکٹر گلو عرف نفسیاتی ڈاکٹر حاضر خدمت ہے سئیں، کیا حکم ہے؟ وعلیکم السلام، کیا حال ہے سر ڈاکٹر صاحب؟ اے نفسیاتی ڈاکٹر ہے، اے نفسیاتی خود لڳدے۔ السلام علیکم، the owner of company, proud of you sir. کیسے ہیں؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ ہاں سئیں، او جیڑھا بندہ ہے، کیا ناں ہے؟ او سئیں شبیر احمد۔ شبیر احمد، اچھا، او جیڑھا، او تاں نہیں جیڑھا میرے محلے رہندے؟ جی ہاں، جی ہاں، او جیڑھا چوکیداری کریندے۔ ہاں، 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 یار، او تاں بڑا غریب بندہ ہے یار، اوں سمجھاوݨ مشکل ہے، لیکن میں سمجھا گھنساں۔ جی ہاں، جی۔ ٹینشن نہیں گھنݨی۔ ہݨ ہی سمجھا تے آیو۔ 5 لاکھ دا چیک انہیں کیتے ریڈی رکھو۔ او سوری، 5 کروڑ۔ ہماری او ٻیٹھے ویسے، کھڑو اتھے۔ تساں سئیں ونڄو، ہاں۔ اوکوں سمجھاؤ، ہاں، ہاں۔ جلے او سمجھ ویسے، بالکل۔ میں ول امساں، اوکوں 5 کروڑ دی خوشخبری ݙیسوں۔ صحیح ہے۔ تے ول او میں ویندا پیاں، تساں اتھے ہی کھڑو۔ ٹھیک۔ نفسیاتی ڈاکٹر میکوں ایویں تاں نہیں آہدے، عینک جیب وچ ہے نا۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام۔ کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ آپ سݨاؤ۔ فرسٹ کلاس ہو؟ شکر اللہ دا۔ ٹھیک ہے، میں آکھیا سئیں اڄ رات تساں کلھے ٻیٹھے ہوسو، میں آ ونڄاں، تھوڑا جیہا ڳالھیں شالھیں تھی ویسن۔ جی ہاں، بالکل سئیں جی، بسم اللہ۔ جی ہاں سئیں، میں آیا، میں آکھیا چلو اے لنگھدا پیا میں، تساں سڑک تے ٻیٹھے ہوئے، میں آکھیا چلو ڳالھیں شالھیں کریندا ونڄاں۔ جی۔ ٻیا سݨاؤ، ٹھیک ٹھاک ہو؟ الحمدللہ سئیں، الحمدللہ۔ اچھا، تساں کݙیں سوچے وے کݙیں تہاݙی میں لاٹری نکل آوے؟ کہیں سوچا تاں کینسے سئیں۔ ول سئیں اڄ سوچو، فرض کرو تہاݙی لکھ روپے دی لاٹری نکل آئی ہے، انعام نکل آیا تہاݙا۔ اچھا۔ کیا کریسو؟ کیا کریسوں؟ ہاں۔ بھائی، ڳویں ݙو گھن کھڑیسوں۔ واہ سئیں واہ، کیا سوچ ہے تہاݙی، ماشاءاللہ۔ کھیر شیر پیسوں، مزے کریسوں، ٻیا کیا۔ ہاں، ہاں۔ اچھا، فرض کریندے ٻیٹھے ہیں تاں ہک فرض کر گھندے، فرض کرو تہاݙی 5 لکھ دی نکل آئی ہے لاٹری۔ 5 لکھ دی؟ جی ہاں۔ اوں 5 لکھ دا کیا کریسو؟ 5 لکھ دا اے کوئی کنال کھن زمین دی گھن گھنسوں۔ ہاں، کنال کھن سے۔ سوچ تاں چنڳی ہے یار تہاݙی۔ جی، سوچ تاں چنڳی ہے۔ فرض کریندے ہی ٻیٹھے ہیں تاں میں آہداں اڄ فرض کر گھندے ہیں تہاݙی 1 کروڑ دی نکل آئی ہے لاٹری انعام۔ تہاکوں کوئی آ تے ݙسے تہاݙا 1 کروڑ نکل آئے۔ اوں 1 کروڑ دا کیا کیا کریسو تساں؟ 1 کروڑ دی؟ جی ہاں۔ 1 کروڑ دی نکلے تے ہݨ کنال دے وچ اساں کوئی بنگلہ عالی شان شادی شادیاں کریسوں پتراں دیاں۔ ہائے، واہ بھائی واہ۔ جا شا بݨا لیسوں VIP۔ ہاں، ہاں۔ اچھا، ہݨ 1 کروڑ دی وی نکل سڳدی ہے، تاں تھی سڳدے 5 کروڑ دی وی نکل آوے۔ 5 کروڑ دی؟ جی ہاں، فرض کرو تہاݙی 5 کروڑ دی لاٹری نکل آئی ہے، ول کیا کریسو؟ 5 کروڑ دی؟ ادھے تہاکوں ݙے ݙیسوں۔ ہاں، ادھے میکوں ݙے ݙیسو؟ جی ہاں سئیں، ادھے تہاکوں ݙے ݙیسوں۔ نہ کرو۔ جی ہاں سئیں۔ کیا تھی سئیں؟ نو، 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 نو۔ ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب، کیا تھی ڳئے؟ اوئے تاں ڈاکٹر خود کوٹا کھا ڳئے۔